آواز جي هن اڻڏٺي سفر ۾ آئون توهان سان مخاطب اختر تبسم. پيشڪار ڪليم الله شيخ جي هن سجايل پروگرام کي توهان جي سندر سماعتن تائين رسائڻ لاء اڄ مون سان گڏ اسٽوڊيو انجنيئر ساٿي آهي شنڪر سانگي چيلاڻي. سائين منهنجا پروگرام سانگيڙن سار ۾ اڄ شامل پروگرام رکنداسين هڪ درديلي تحرير. مار پوئي موت تون اڻ مندائتو آهين مار پوئي موت تون اڻ مندائتو آهين گهڻا ڪونڌر تو گهايا ارڏا ۽ اڻ موٽ گهائي اهي گهوٽ مند نه جن مرڻ جي. دوستو زندگيء جي اندر کوڙ سارا ماڻهو ايندا آهن ۽ پنهنجو مقرر ڪيل وقت تائين اسان وٽ ترسي پوء اسان کان هميشھ جي لاء وڇڙي ويندا آهن. زندگي ته فنا جو ٻيو نالو آهي پر اوچتا ۽ بي مندائتا موت ماڻهن جي زندگي جون حسين بهارون ڀيلاڙ ڪري هليا ويندا آهن. اهي ته رب جي رضا تي راهه رباني ٿي وڃي مالڪ جي حضور ۾ حاضر ٿيندا آهن. پر پوين لاء زندگيء جا سور ڇڏي ويندا آهن. تازو ئي ڇويهه مارچ 2018 تي منهنجو پيارو ڀاء دوست عزيز الله چارو روڊ حادثي ۾ ايڪسيڊنٽ ٿي زخمي ٿي پيو. سول اسپتال مٺي کان ڪراچي ريفر ڪيو پئي ويو ته اسان جو هي پيارو نوجوان ڀاء دوست ڪرڪيٽ سان جنونيت رکندڙ عزيز الله چارو زندگي جي جنگ هارائي اوڏانهن هليو ويو. جتان ڪو به ناهي موٽيو. بقول ڀٽائي جي ته گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا. سو ادا عزيز الله چارو به ٿورو وقت رهي پنهنجون يادون ڇڏي ويو. بقول شيخ اياز جي ته وڃان ٿو وينجهار موتي ڏئي اڻ ميا. وڃان ٿو وينجهار موتي ڏئي اڻ ميا. صديون پياسون سوجهبا جن جا ڍير هزار. ٻڏي سوچ ويچار پرکيندا مون پارکو. ادا عزيز الله چاچا فاضل چارو جي گهر ۾ ڳوٺ ويئري چارا ۾ هڪ فيبروري 1998 عيسوي تي جنم ورتو. هن شروعاتي تعليم اباڻي ڳوٺ ويئري چارا مان حاصل ڪئي. منڊل هيلاريو چارا ۾ پڙهيو. مئٽرڪ جو امتحان نبي سر ساهڙ مان پاس ڪيائين ۽ جڏهن ته انٽر ڊگري ڪاليج مٺيء ۾ پڙهيو. هو چاچا فاضل جو اڪيلو پٽ، ڀيڻن جو اڪيلو ڀاء ۽ سموري گهر جو سهارو هو. سندس پيء جون اميدون هيون ته پيريء جو سهارو آهي. انهيء اميد تحت پيء پرائيويٽ اسڪولن جون ڳريون فيون برداشت پئي ڪيون ته منهنجو اڪيلو سڪيلڌو پٽ پڙهي سکي ستابي زندگي گذاري. پر چوندا آهن ته چکي ڪنهن به ناهي رڌيو. ڪنهن کي ڪهڙي ڪل ته عزيز الله هن زندگيء جي ميلي مان ڪچڙي الهڙ نڀور جوڀن وئيء ۾ پنهنجن کي اڪيلا ڇڏي هليو ويندو. هي عزيز الله جي وڃڻ جي نه پر رهڻ جي مهل هئي. ڪٿي آهي تنهنجي وڃڻ جي وئي؟ هيء ته آهي تنهنجي هئڻ جي وهي. پر عزيز الله چارو مٽن مائٽن کي ويهه جي وٽي پياري، اسان سمورن کي روئاري اوڏانهن هليو ويو، جتان ڪو به ناهي وريو. ادا عزيز الله کي سندس جيجل ماء ته ڪڏهوڪي اڪيلو ڪري هلي وئي هئي. عزيز الله ٻاراڻي وهيء ۾ جيجل ماء جهڙي ممتا کان ته محروم رهيو، پر اڄ پر اڄ هو پاڻ اسان وٽ ناهي رهيو. بقول استاد بخاريء جي. ته سورهين ڄايس سترهين ڇورڙو، اڌ صديء جو دورو ايڏو ٿورڙو، ياد رک سترهين جنوري تو ۾ منهنجي جيجل وئي مري. هو پيارو دوست، دلبر ماڻهو هو. ٿورو ڳالهائي دلين ۾ جڳهيون جوڙيندو رهيو. عزيز الله جتي به رهيو، جن سان به مليو ۽ هليو، اڄ اهي فخر سان چون ٿا ته عزيز الله چارو اسان جو دوست هيو. گل ٽڙيا ته ياد آئين. گل ٽڙيا ته ياد آئين، ڀونر مڙيا ته ياد آئين. تنهنجي ٽهڪن جي چند لهرن تي ساز ڇڙيا ته ياد آئين. ساٿيو! ڪي ڪي ماڻهو زندگيء جي ڀريل سمنڊ ۾ ملي پوء وڇڙي ويندا آهن ۽ سندن ڏنل وڇوڙن جا گهاء من جي ٿر تي ٿوهر جيان ڦٽي پوندا آهن ۽ يادن جي ريشمي رومال ۾ ويڙهيل سندن ڳالهيون دل جي ڊٺل کنڊر ۾ پڙاڏو بنجي گونجڻ لڳنديون آهن ته سڏڪن جو جهان آباد ٿي پوندو آهي ۽ نيڻن جا ڪڪر اوهيرا ڪري برسڻ لڳندا آهن ۽ اکيون انهن کي ڏسڻ گهرنديون آهن جيڪي هن جهان ۾ ئي ناهن هوندا. نمن جي شهر ۾ ناهين ٻڌائي اڄ ڪلهه ڪٿي آهين. نمن جي شهر ۾ ناهين ٻڌائي اڄ ڪلهه ڪٿي آهين. گلي ۾ روز ڳوليان ٿو لڳي ٿو پاڻ روليان ٿو. ڪٿي تون پاڻ هتي ناهين ٻڌائي اڄ ڪلهه ڪٿي آهين. واقعي هو اڄ هن دنيا ۾ ته ناهي رهيو. يقين ڄاڻو مون هن کي سدائين جڏهن به ڏٺو ته ڪم سان ڪم رکندي وقت ۽ موقعي جي مناسبت سان مقصد ۽ مطلب واري ڳالهه ڪندو هو. هو هرون ڀرون اجائي لٻاڙ کان پرڀرو رهيو. چوندا آهن ته وقت وڏو مرهم آهي جيڪو وڏا وڏا گهاو ڀري ڇڏيندو آهي. پر ادا عزيز الله جو گهاء منهنجي دوستي جي هٽ ۾ لڳل کاٽ کي شايد وقت ڪڏهن به ڀري نه سگهي. ڇو ته اهڙا املهه موتي بار بار ناهن ملندا، جيڪي هڪ دفعو ملڻ کان پوء صدين بعد پيدا ٿيندا آهن. مون کي جاپاني هائيڪو ياد ٿو اچي ته پوپٽ مري چڪو آهي. واريء جي ڀٽن تي ڄڻ ته اڏري رهيو آهي. مالڪ مهربان کان اها ئي التجا ته يا الله اسان جي هن پياري دوست کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا ڪر. پوين کي صبر جميل جي توفيق عطا ڪر.